جگہ کیا ناں ہے چاچا؟ چانا۔ چانا۔ اتنی کتنی کار نا چانا ہے؟ تقریباً 35، 40 گھر۔ 35، 40۔ آخنے بنیر نہیں ہو تو کدھر جلے ہو پھر؟ اساں اپنے پنجاب جلے ہاں جی، جتھے آئے ہاں۔ اپنے پنجاب کا، یہ اپنا بنیر نہیں تساں نا؟ بنیر تے ہے سی۔ تے کیسے لوگ نا پٹھوار نے تے کشمیر نے لوگ؟ چنگے لوگ۔ ہائے ہائے۔ اور ہن اے اج کل ملتان ہونے، اتھے نے کی رقبے الاٹ کیتے گئے نے جی۔ منجھ جیڑی ہے نا، کسے طرح پالش کرن لئی وی کر ہے کہ ہٹ، ہٹ جا۔ اللہ نے ناں تو شروع کرنے جیڑا بڑا مہربان تے نہایت ہی رحم کرن والا ہے۔ سنگی دوستو، اج تساں کی چان، جیڑا کشمیر وچ علاقہ ہے، ڈڈیال وچ علاقہ ہے، اس نی تساں کی تھوڑی جی ویڈیو بنائی دسنے آں جی۔ اور کچھ پردیسی ساڑے بھرا، او جلے، جے بنیر نے سن، او جلے ملتان، تو انہاں کی چھوڑن واسطے آئے سن، تو او میں فیلنگ تساں کی دسنا وا کہ کتنا اوکھا کم ہونا اتھوں جانا واپس نا، اور ادھروں اچھنا بھی مشکل ہے، لیکن ادھروں جانا کتنا مشکل کم ہونا جی۔ اچھا، ادھر جمیل ہرنی F-16 گڈی جی، کیا بات ہے۔ اے تکو منجھ جیڑی ہے نا، کسے طرح پالش کرن لئی وی کر ہے کہ ہٹ، ہٹ جا، ہٹ، ہٹ جا۔ یہ سننی کوئی نہیں ہے تو، سننا کار ساری بیکار کری چھوڑسیں۔ واہ، یہ چانا نے کار نے جی۔ اے علاقہ ہے۔ انشاءاللہ کرے رب سوہنے زندگی دتی تے انشاءاللہ پوری سوہنی جی ویڈیو بناساں چان اور بنیر نی۔ اج ٹائم مختصر سی۔ اے ہے جی، اے منگلا ڈیم نا ایریا ہے جی، بالکل پانی لتھا، بالکل فل پانی لتھا ہویا جی۔ تے اس گراں نا ناں، اس جگہ کیا ناں ہے چاچا؟ چانا۔ چانا۔ اتنی کتنی کار نا چانا ہے؟ تقریباً 35، 40 گھر۔ 35، 40 گھر؟ ہاں۔ ٹھیک ہوئی گیا۔ تے اے موضع کیڑے چ، اے ڈڈیال چ اچھنا میرپور؟ ڈڈیال چ اچھنا، تحصیل ڈڈیال چ۔ تحصیل ڈڈیال چ اچھنا ہے۔ ٹھیک ہے جی، تحصیل ڈڈیال چ اچھنا ہے جی، اور سکا بالکل جی اس ٹائم منگلا ڈیم نا۔ تے اے جنے نا، اے ملتان تو آئے، بلکہ اتھوں بنیر تو گئے نا، انہاں کول کوئی گپ شپ لانے، ذرا پچھساں انہاں کولوں۔ آؤ صاحب، کیا ناں تساں نا؟ محمد محسن صاحب، اے جا رہے جی واپس ملتان۔ تے اے بانے جی، حافظ صاحب ہور اچھو نا تساں؟ محفوظ صاحب، چوہدری محفوظ صاحب تساں اچھو۔ چوہدری محفوظ صاحب، تساں آخنے ہو بنیر نہیں ہو تو کدھر جلے ہو پھر؟ اساں اپنے پنجاب جلے ہاں جی، جتھے آئے ہاں۔ اپنے پنجاب کا، یہ اپنا بنیر نہیں تساں نا؟ بنیر تے ہے سی جی۔ ملتان جلے۔ کتنا عرصہ پہلا بنیر تساں آ رہے ہو؟ تقریباً ساڑے تو 1965 گئے۔ 1965 اساں واپس گئے۔ جس لے ڈیم چڑھیا سی، جی۔ تے چھک نہیں پینی ہے پچھے نہیں؟ تے پینی ہے تاں آئے ہاں۔ ہائے ہائے۔ تے پھر جلے کیوں؟ مجبوریاں۔ اتھا بال بچے نا۔ زمیندارا۔ ہائے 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 ہائے۔ پیدائشاں ہی اتھا نے۔ تساں نی پیدائشاں تے تساں نی چاچا؟ اکے تھاں نے۔ نہیں، تساں نی پیدائش اتھے؟ اتھوں دی ہے جی، ساڈی پاک پتن۔ سارے اتھے نے؟ سارے اکو جگہ نے۔ اے اتھوں دے اساں نہیں آئے، اساں دو بندے اتھوں دے ہی آئے۔ اے دو۔ تساں اتھے مقامی ہو؟ مقامی اتھوں دے ہی رہن والے آں۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ تے کیسے لوگ نا پٹھوار نے تے کشمیر نے لوگ؟ چنگے لوگ۔ ہائے ہائے، کیا بات ہے جی۔ پیار محبت انہاں دے آندا ہے۔ واہ۔ تے اللہ سوہنا تساں کی خیر خیریت نال کھڑے جی۔ تے ساڈیاں دعاواں تساں نال ہیں جی۔ ٹھیک ہے۔ اے جی جناب جلے جی۔ چوہدری جمیل صاحب ہور چھوڑن آئے سن اپنے ٹوٹے اپر۔ چوہدری جمیل صاحب، پردیسیاں کی الوداع کرو تے اللہ سوہنے حوالہ کرو تے جلیے پھر واپس۔ بڑا اوکھا ہے کم ہے جی، اپنا گھر چھوڑی تے اچھنا تے اپنا گھر چھوڑی تے جانا۔ تے بنیر انہاں نا پرانا مقام سی، کس طرح ملنے پے جی۔ اور ہن اے اج کل ملتان ہونے، اتھے انہاں کی رقبے الاٹ کیتے گئے نے جی۔ بڑا اوکھا کم ہے جی۔ ہن اتھوں مچھوے بیسن تے سدھے جاسن میرپور پار تے اتھوں موٹر سائیکل ہے پر جی بندہ بالکل نان سٹاپ جی، فل سپیڈ ہے جی۔ اتھوں اساں پیدل لینے ڈرنے ہیں تے موٹر سائیکل ہے فل سپیڈ ہے لتھا ہے بندہ جی۔ چوہدری صاحب اللہ سوہنے حوالے، آ جاؤ جی۔ ٹھیک ہے جی، اوکے جی، اوکے جی، اللہ سوہنے حوالے جی۔